پاڪستان ۾ شادي جي موقعي تي ڪنوار رخصتي وقت روئيندي آهي، ڇو ته هو گهر ڇڏي رهي هوندي آهي ۽ نئين گهر ويندي آهي. پر ڇا توهان کي خبر آهي ته پاڪستان جيان چين ۾ به عورتن جي روئڻ جي حوالي سان هڪ روايت آهي. پر هي روايت پاڪستان کان وڏي مختلف ۽ عجيب آهي، ڇو ته هن ۾ ڪنوارن کي شادي وقت روئڻو پوندو آهي، ڪڏهن ڪڏهن ته کين روئارڻ لاء ڪٽڪو به ڏيڻو پوندو آهي. چين ۾ توجيا قبيلي جا ماڻهو هزارين سالن کان چين جي ڏکڻ اولهه صوبي سيچوان ۾ آباد آهن. هتي عجيب روايت جي پيروي ڪئي وڃي ٿي، جنهن موجب شادي جي موقعي تي ڪنوار لاء روئڻ ضروري آهي. اها روايت سترهين صدي تائين پنهنجي عروج تي پهتي هئي ۽ 1911 ۾ چنگ بادشاهت تائين ان جي پيروي ڪئي وئي، پر هاڻي اهو رواج آهستي آهستي گهٽجندو پيو وڃي. اها روايت 475 بي سي کان 221 بي سي وچ ۾ شروع ٿي، جڏهن زائو اسٽيٽ جي شهزادي جي شادي ين رياست ۾ ٿي هئي، تڏهن رخصتي وقت سندس ماء اوڇگارون ڏئي رني هئي ۽ ڌيء کي جلدي گهر اچڻ جو چيو هيائين. ان ئي ڏينهن کان شادين ۾ روئڻ واري روايت جنم ورتو. اهو خيال ڪيو ويندو آهي ته جيڪڏهن ڪنوار روئي ته ٺيڪ ۽ جيڪڏهن نٿي روئي ته ان تي ٺٺول ۽ ٽوڪون ڪيون وڃن ٿيون ۽ سندس خاندان کي خراب سمجهيو وڃي ٿو. ان موقعي تي مائرون ڪنوارين کي ڪٽڪو ڏئي به روئارينديون آهن، جيئن سندن بيعزتي نه ٿئي. چين ۾ ئي هڪ ٻي روايت به آهي، جنهن موجب ڪنوار شادي کان مهينو اڳ هڪ هال ۾ وڃي روئيندي آهي. ڪجهه وقت بعد سندس ماء به ايندي آهي ۽ ڏهه کان ويهن ڏينهن ۾ ناني، ڀيڻ، پڦي ۽ ٻيون عورتون به گڏجي روئينديون آهن ۽ پس منظر ۾ مخصوص قسم جا گانا هلايا ويندا آهن.